حفاظت فرمائے، اللہ ان کی عمروں میں برکات کا نزول فرمائے۔ خطاب کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حافظ محمد یوسف بسوری صاحب، وہ آپ کے سامنے خطاب فرماتے ہیں۔ السلام علیکم۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهده اللہ فلا مضل له ومن یضلله فلا هادی له۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة، صدق الله العظيم۔ حضرات، مختصر اللہ پاک کی حمد و ثنا کے بعد درود و سلام امام الحرمین سید السکرین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے، میرے تو قبل بھی کافی علماء نے خطابات کیتے، میرے تو بعد انشاءاللہ تعالی حضرت شیر ربانی صاحب کا خطاب انشاءاللہ ہوئے گا اور یہ سلسلہ تا دیر تک جاری اور ساری رہے گا۔ میری دعائے اہل حدیث یوتھ فورس اور مرکزی جمعیت اہل حدیث کے رفقاء، میری مراد حضرت حافظ عبد الباسط صاحب شیخوپوری، حضرت حافظ عبد الرحمان صاحب شیخوپوری اور دیگر رفقاء، اللہ سب دیا محنت قبول فرمائے، اچھی کہہ دیو آمین۔ لقد من اللہ علی المؤمنین، لام تحقیق دا اور قد تحقیق دا اللہ لے آ کے بات کہہ رہے نے کہ میں مومنہ دے اتے احسان کیتا ہے۔ اللہ احسان تے بہت زیادہ نے، اپنی باڈی وال نظر پھیرنے آ اکھاں وی ایک اللہ دی بہت بڑی نعمت ہے، زبان دتی ہے قوت گویائی واسطے بہت بڑی نعمت ہے، کان دتے نے قوت سماعت واسطے بہت بڑی نعمت ہے، ہاتھ دتے نے پیر دتے نے بہت بڑی نعمت ہے۔ نعمتاں دا رب نے چھٹا پا چھڑیا، ایک نعمت دا بھی شکریہ ادا کرنا چاہیے تے اسی او دا شکر ادا کر سکدے، او جی بولو۔ پھر دنیا دی نعمتاں وال نظر مارو، ایدا نعمتاں نو بھی شمار انسان نہیں کر سکدا۔ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، نعمتاں ایدیاں نے کہ او دا شمار کوئی نہیں، لیکن مسلک اہل حدیث اے وے کہ پوری کائنات دیا نعمت ایک پلڑے دے اندر اور نعمت مصطفیٰ ایک پلڑے دے اندر، ساری نعمت مل کے بھی نعمت مصطفیٰ دا مقابلہ کر سکدیا، او جی بولو کر سکدیا نہیں۔ یہ مسئلہ کیا نے حدیث ہے، وہ کیڑی نعمت ہے؟ فرمایا وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا ہے۔
رسولا من انفسهم يتلو عليهم اياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمه وان كانوا من قبل لفي ضلال مبين. چراغ تیرے واسطے میوے پکے ہوئے باغ تیرے واسطے امت تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھالتا تیار تیرے واسطے راتیاں رانیاں رویل تیرے واسطے کھاتے پیندیاں تریل تیرے واسطے بچی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں دی شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے صدا رہن والی اے چوادی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. شیخ القرآن حضرت مولانا محمد حسین شعوری اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت آمین. قرآن دے اسلام حافظ محمد عبداللہ صاحب شعوری جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر نوں وی جنت دا بگیچا بنا. مولانا فرمایا کرتے سن آیا مزمل آیا مدثر طہا آیا یاسین آیا دردی مکھیاں دا ساقی دسیاں دا بلکہ رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا. اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے میری اے پیغمبر تو زمین والے دی کی گل کرنی شان منگ گئی اگے امرا تو جدی ملے نہ مثال جا کے اندر او نکل ویکھے بار اندرا تو حسین ہو رسول دی ملے جس نو ویکھا کون ودے او دے نمبرا تو. سبحان اللہ پوری کائنات دے حبیب جناب محمد رسول اللہ پوری کائنات افضل سر جب عالم پتن چاہے پھر بھی پوری کائنات عالم دنیا دے آئے تے پوری کائنات دے سردار بن کے آئے جب عالم قبر چ گئے تے آپ کی قبر پاک بھی پوری کائنات نہیں کر سکتی پھر اج دے امام دا فتویٰ
حضرت امیر معاویہ بنائے، میں قربان جاواں قاب پہ وہی بن جائے،
ਅਰਸ਼ ਦੇ ਕਾਲੇ ਬਿਰਾਮ ਦੇ ਨਬੀ ਦਾ ਮਿਸ਼ਨ ਸੱਤ ਦੇ ਕੋਨਿਆਂ ਤੇ ਨਹੀਂ ਛੱਡਿਆ, ਖੰਜਰ ਲੋਕੋ ਤਾਂਗਾ ਖਾ ਕੇ ਨਹੀਂ ਛੱਡਿਆ, ਲੱਤਾਂ ਚ ਰੱਸੇ ਪਾ ਕੇ ਮੱਕੇ ਤੇ ਗਲਗਤ ਚ ਜਿੱਤਿਆ ਗਿਆ, ਲੇਕਿਨ ਨਬੀ ਦਾ ਮਿਸ਼ਨ ਨਹੀਂ ਛੱਡਿਆ। ਫਿਰ ਮੈਂ ਕਹਿਣਾ ਚਾਹਨਾ, ਬਿਲਾਲ ਨਬੀ ਦਾ ਮਿਸ਼ਨ ਅਪਣਾਏ, ਉਹ ਲੋਕੋ ਮੌਸਮੇ ਮੁਸਤਫਾ ਪਹੁੰਚਾਏ, ਹੰਸਲਾ ਅਪਣਾਏ, ਤਸੀਨ ਉਲ ਮਲਾਇਕਾ ਪਹੁੰਚਾਏ। ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹਨਾ, ਸਾਫੀ ਨਬੀ ਦਾ ਮਿਸ਼ਨ ਅਪਣਾਏ, ਸਿਹਾਫੀ ਪਹੁੰਚਾਏ, ਅੱਜ ਵਹਾ ਨਬੀ ਮੱਚ ਤੇ ਪਹੁੰਚ, ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਮਿਸ਼ਨ ਅਪਣਾਏ ਵਹਾਫੀ ਬਣੇ। ਮੈਨੂੰ
ہوں میلاد النبی عید میلاد النبی ہو گئی تے نال چشم دا لفظ بھی لگ گیا میں کہ چل اپنے دی مانگا نہ تو قرآن دی منڈی ہے نہ حدیث دی اپنے مولوی دی دمن فتاوا رضویہ جلد نمبر 26 مولانا احمد رضا بریلوی لکھدا ہے کہ نبی پاک دی پیدائش 8 ربیع الاول نو ہوئی ہے اور 12 ربیع الاول نو نبی دی وفات ہوئی ہے 12 ربیع الاول نو نبی دی وفات ہوئی ہے 12 ربیع الاول نو آتا دنیا تو رحلت فرما گئے کوئی کسی مسلک نو اس 12 ربیع الاول دے اندر اختلاف نو جدن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میت پئی ہے ادھر جھٹکا لگ رہا ہے بازار سجانے چمٹے بجانے ڈول کھڑکانے تیتا پکانے میں کیا مولوی تیرے پیو دی میت پئی ہوئے تو تیتا پکا کے وفا بازار سجا کے وفا چمٹے کھڑکا کے وفا تو منو بیت اللہ بنا کے وفا بیت اللہ بنایا بھی آپ نے ڈایا بھی بولو بنایا تے آئی تے ڈایا کیوں ہی بولو تے صحیح ایک پاس آتا ہے نبی نوری نے دوسرے پاس کی ہے اے میلاد چوک ہے ماذ اللہ استغفر اللہ ایتھے نبی پاک پیدا ہوئے اور رکھیا کہ نہیں میلاد چوک نا بولتے نہیں اے میلاد چوک ہے ایک پاس آتا ہے نبی نوری نے دوسرے پاس میلاد بنانا ہے ایک پاس آتا ہے نبی دے باپ دا نام عبداللہ سی ماں دا نام آمنہ سی تایا دا نام حلیمہ سی ہم نے اپنی بیویاں میاں سن بیٹیاں بھی سن آپ کے بیٹے بھی سن آپ کے داد کے نام کے بھی سن ایک پاس نوری کہیں ہے دوسرے پاس میلاد مناندا ہے یا میلاد منانی چھڑ دے یا نوری جے نبی نوری ہے تو پھر بھی تیرا کی تے جے نبی بشر ہے پھر بھی تیرا کی گل دی سمجھ آن ڈئی جے بشر ہے ساڈا نوری ہے اسلام بشر نے وہ ساڈے نوری نے نوریاں دے یا بشر کہنا چھڑ دے یا نوری یا نبی دی ولادت منانی چھڑ دے یا نوری کہنا چھڑ دے آنا چکاں دے پیر آپ دے امیر علیہ السلام دنیا تو رحلت فرما گئے کئی مرتبہ نبوت تو بات دے آیا لیکن آقا نے نہیں منایا حضرت عبداللہ بن عمر دے دور سے اندر 63 مرتبہ آیا نہیں منایا آنا ذرا غور کر حضرت عبداللہ بن مسعود دی زندگی دے اندر نبی دے فوت ہون تو بعد کی وفا آیا حضرت عبداللہ بن مسعود نے نہیں منایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی دی زندگی تو بعد 47 مرتبہ دن آیا ابو ہریرہ نے منایا ابو ہریرہ کون نے جنہاں نبی دے گوڈے نہ گوڈا لا کے 5374 حدیثاں زبانیں یاد کی تھی اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی سے آقا تو بعد 47 مرتبہ حضرت عبداللہ بن عباس دی زندگی دے اندر نبی دے فوت ہون تو بعد 57 مرتبہ اس طرح میں کہ چلا حضرت حسن دے دور دے اندر نبی تو بعد 43 مرتبہ حضرت حسین نبی تو بعد یعنی تاک ہجری چ شہید ہوئے میں 50 مرتبہ دن آیا حسین دی زندگی دے اندر لیکن حسین نے نہیں منایا ابو بکر نے 2 سالہ دور چ نہیں منایا حضرت عمر نے 10 سالہ دور چ نہیں منایا حضرت عثمان نے 12 سالہ دور چ نہیں منایا حضرت علی نے 5 سالہ دور چ نہیں منایا جہاں میں اس بات کا اعلان کرنا حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بچائی